ልዕሊ 85% ካብ ተቐማጦ ገጠራት ኤርትራ ህላዊኦም ኣብ ባህርያዊ ሃብቲ እዩ ዝምርኮስ። እዚ ምርኮስ እዚ ኣዝዩ ኣሰካፊ ዝኾነሉ ምኽንያት ብፍላይ ኣብቲ 65% ካብ ጠቕላላ ብዝሒ ህዝቢ ኤርትራ ዝነብረሉ ማእከላይ ከበሳ ስለ ዝረአ እዩ። ኣብ ከበሳ ዘሎ ሓውሲ ንቑፅን ኣዝዩ ንቑፅ ኩነታት ኣየር እውን ብፍላይ ምህርቲ ሕርሻን ጥሪትን ብሓፈሻ ድማ ሕፅረት ባህርያዊ ሃብቲ ኣብ ምድራት ኣሉታዊ ተራ ገይሩ እዩ። ኣብዚ ዝሓለፈ ዓመታት ዝተረአየ ዘሰክፍ ምቡሕጓግ መሬት እውን ኣብ እቶት ምህርቲ ኣሉታዊ ፅልዋ ነይርዎ እዩ። መጠኑ ዝሓለፈ ተጠቃምነት ሳዕሪ፣ ብርሰት ኣግራብን ዘይውፅኢታዊ ኣጠቓቕማ ትሕዞ መሬትን ንዕንወት ባህርያዊ ሃብቲ ኤርትራ ኣቀላጢፉ እዩ። ነዚ ተርእዮ ንምእራም ድማ ሚኒስትር መሬት ማይና ከባብን ብሓገዝ መደብ ልምዓት ውድብ ሕቡራት ሃገራት ማለት ዩ ኤንዲፒ ቀጻልነት ዘለዎ ምሕደራ መሬት ንምርግጋፅ ኣብ 2012 ሓደ ፕሮጀክት ኣተኣታትዩ። እዚ ልዕሊ 4 ሚልዮን ዶላር ኣሜሪካ ክውድእ ትፅቢት ዝግበረሉ ፕሮጀክት ብመንግስቲ ኤርትራ ዓለምለኻዊ ኣገልግሎት ኣከባቢ ማለት GEF መደብ ልምዓት ውድብ ሕቡራት ሃገራት UNDP ኖራድን ዝምወል ፕሮጀክት እዩ። ኣብ 28 ዓድታት ንዞባ ሰረጀቃ ናይ ዞባ ማእከል ድማ ንፈተነ ይስራሐሉ ኣሎ። The Sustainable Land Management Project is one of our flagship pilots, basically looking at the sustainable land management in the Central Highland Zone of Eritrea. And this pilot specifically looks at the Sarajeka area, and we are covering about 240,000 hectares and about 30,000 households. And so basically it looks at the issues around sustainable land management in terms of addressing issues of land degradation. We look at issues of overgrazing, but importantly looking at the whole issue of the land tenure system and the kind of reforms that can help to build ownership by the farmers. እዚ ዘላቂ ምሕደራ መሬት ወይ ሳስቴናብል ላንድ ማኔጅመንት ንብሎ ብቐንዱ ካበይ ዝብገስ ካብቲ ምስቲ ናይ ኣቀማምጣና ዘለና ዝያዳ እዚ ናይ ማእከላይ ደቡባዊ ሰሜናዊ ክፋል ናይ ከበሳታት ኤርትራ እሱ ከዓ ብምንታይ ዝመፅእ ዝያዳ ኣብቲ ተፈጥሮዊ ፀጋታት ፀቕጢ ስለ ዝፈጥር ዘሎ እቲ ዝንርከበሉ ዞባ ከዓነ ደረቕን ሓውሲ ደረቕን ብምዃኑ እሱ ከዓ ብብዝሒ ፃዕቂ ህዝቢ ዝነብሮ ስለ ዝኾነ ምስቲ ፃዕቂ ህዝብን ምስቲ ዘሎ ፀጋታትን ከዓ እቲ ህዝቢ መታን መነባብሩ ከይተንከፈ ክነብር እቲ ዝያዳ ከዓ ኣብቲ ናይ መሬት ናይ ማይ ካልኦት ፀጋታት ዘለዉ ሽግራት ንዕኡ ንምፍኻስ ምስቲ ፀቕጢ ካብቲ ሕብረተሰብ ክመፀ ዝኽእል ከዓ ብምሕዱር ብዝኾነ ወይ ድማ ቲ ህዝቢ ዝረብሐሉ መንገዲ ንምክያድ ዝትግበር ዘሎ ሓደ መደብ ናይ መንግስቲ እዩ። ቀዳማይ ዕላማ ናይዚ ናይ ፈተነ መደብ ሓረስቶት ዓድታት ምሉእ ሂወቶም ናይ ሕርሻ መሬት ንኽውንኑ ዘፍቅድ ስርዓተ ምሕደራን ዕደላ መሬትን ውፅኢታውነቱ ንምግምጋም እዩ። ታሪክ ከም ዘረጋግጾ ዝበዝሐ ዓድታት ኤርትራ ብዴሳ ዝፍለጥ ስርዓተ ዕደላ መሬትን ዝኽተላ ነይረን። ኣብ ስርዓተ መሬት ዴሳ ሓንቲ ዓዲ ንነፍሲ ወከፍ ሓረስታይ ን7 ዓመት ዝጥቀመሉ ቃፅዖ መሬት ተመቓርሕ፣ ድሕሪ 7 ዓመት ድማ ከም ብሓድሽ እቲ መሬት ይድየስ ናብ ኩሉ ወዲ ዓዲ ድማ ይከፋፈል። ኣብ ኣባታዊ ስርዓትና ዝነበረ ኣብ ነፍሲ ወከፍ 7 ዓመት መሬት ይቀያየሩ ዋሬዳት ይካየዱ። ሕጂ እዚ ንሕርሻ ኣተባብዓይ ኣይኮነን፣ ንመሬት ኣዝዩ ይቆራርፆ። ስለዚ ድሕሪ ምቁርራፅ ናይ መሬት በዚሑ እናደቐቐ እናደቐቐ ይኸይድ እሞ እቲ ትደልዮ ውፅኢት ከዓ ኣይበካን ማለት እዩ። ሓደ ተጠቃማይ ሓደ ሓረስታይ ማለት እዩ ብሂወት ስጋዕ ዘሎ ነታ ዝተዋህበቶ ቦታ ይሓርሳ። ነዛ ቦታ እዚኣ ከዓ ኣድህቡ ርእሶማሉ ጉልበቱ ኣብኣ ይወፍር፣ ኣብ ኣፊሩ ከዓ ነቲ ክርከብ ዝግበኦ ውፅኢት ከመሓይሾ ይኽእል። ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ሓረስቶት ብስርዓተ ዴሳ ዝወሃቦም መሬት ንሓፂር ግዜ ጥራይ ስለ ዝጥቀምሉ ንነዊሕ እዋንን ብቐፃልነትን ፍርያምነት ከም ዝህልዎ ገይሮም ንኽከናኸኖ ኣየተባብዕን እዩ ዝብል ክልሲ ሓሳብ እዩ ዘለዎም። ኣብ ብዙሕ ገምጋማትና ሓደ ካብቲ ጠንቂ ናይ ሓረስታይ ወይ ጓሶት ስለምንታይ ኣምውሑስ
توت زي رخبو نحريلنا تي لمداو اتحاحزا مريت ويكا كابها مش تخسب شو اتعمس قبر ملسا مريت نوفرس لزي التبابع حرس مريت كا انت عيوا سبت رايا تزقب فراخ تبتخل ويكا اخاب بزح كمزنا يفقر مريت انقل انزبال نايو كنكالا خلو ندحروينا كن عيو لنا مسارتاوي وفري كيكا يدولوغن ازي ملسا مريت حدا عنقاتي أجباب تاني حمالتي. أتا أقدم وخسر حلو السنحة. أبشو عت عمت مريت دياس اللي زنبرة. توم حرستوت. نسلست أربعة عمت بجبو يقول قالولو. تنسترفها سلست عمت كا. ناب كالوت خيديو زبل. سكفتان سقاطن سلز فترة لهم. أتي أبتا مريت جبروز نورو مكنخان ناقود لي خيد. بو منصر أتا مريت ناتو بحقوقت خيد. أتو تاونت كا ناقود لي خيد سني. سلازي كتسأل النزل لو محدراز بالسرعة مريت حرستوت زونن ومريت كمناي بيتا سبوانين كولدون ولدو كمزورا رس بمقبار فريا منت مريت كرقا قدس كمزكا علي حبر يتي زلاقي ما تحزا مريت ويكا محدرا مريت كب هالكلو ني قتسأل النت كمزهلو ومقباري ناتو مخانا فليتو كل نقري يقبر كموسي تخالك عهم قيب تم حرصت زالا قبرلو زخسكوسو خسكوسو اب عمتك كلتك زي حرصو كورس اب قلق قلي بوتات نقص مثلا نقص ديقاتات سلت تسحر حلو نقصو عبي ادوانتج وخوينوان قال اي نتي ناي مقرب صراح بزتو دي عقباب كم سرعلو تقيرو في فاينال علامها انسا كان بايلوت بروجكت تجميد تبقيسا نابكالوت كفلتات ناي كبسان ناي زوانا زوا معكد زواتاتن كمزيسا قرن بقواري Since it was trying to address the issue of the land tenure system to give farmers ownership, to give households ownership, and therefore they're able to invest more in the land restoration in terms of the water and the soil conservation. وحس محدر أمريت نحنا صبوا إنارينا نهنياتو بتصبوا أنتايو كنهجي أبر بعض توتاي زحرس نبرة أو حادي تتقاليلو نقصر حصبوا دغام يبلو نقدقعة يتزبوين نحوارس لتبهله اتمريتو عجيبو خارسن كدكعن سله ترايه اتو سيتو وين صبوكوينو رقمي مالچ منستري مريت ماينا كبابن واننت مريت نعابو وفري كم زدرخ بمامان فريا منت مريت زهبتم كم مدكع مريت مسرح زالاتات ممد مادن زامسله زتفلالي سقومتو تاتا تاتاتيون حدش سرعة عدلا مريت زملكات اواج كوزر حمزان شمونتان شحنجا عتميتن تسعان اربعتن او تيييو اب كبيد ناي قودا قد الزنباري مريت بمنسر حشاش منتن سابي انت تقيمنا بزعيو بزجرناتو انتا تخفلت من سايت تعيو سبو سراح تسريحو نتي زب حقوق الزنباري رباتات عب ربانيرو نعوو بزعي وطيتيبو سبو تقديبو اقراوين بزخدنا ندال معناوين عامز تخليت صبو اقرب ابصبو درجه الله بملو زي امنه زي خاب كلا يموصو كبزا غرا زيت راي زمن دو زي خاب زغرا تاوسيه بزابان باديلان ناغوركو مستعقم يدفق دلني نزيان سريحيه سريح زين كاني صماي كبن فطر كل عالم صبو لهو مالتي نفس وكف غرات سرقيا حمزلوا لك حمزناي غزاوتي بلاني موتان كوم عينت غيرنا تراكتور ديوم كو توز دليو غله ديوم بهوت سكع زلها سله زخنت زي اخا عباي كتتابعهم سله تخل بزوم زرانا ندبنيو بقصالنت زلو محدره مريت زغبر عدلا مريت فتحاو نخوونن نحرستوت زعدل مريت استوبح جوجت تخينو دف حزبله فريام انتخينو دما نزبله كم زبل بمقبار يزانا بزعبا بلجاتات بروجكت قصالنا زلو محدره مريت زلو نقحات نمعباين اب تكباريو ترى حرستوت نمعزازون ن ام حدر تعدتات حرستوتن ن خالقوت مشارختن اخيباتاتن وركشوباتن تخايديو مريت ببينو ركعي ربيدي زبحال نغر ببدرجه توهيبو نتي ركع استبحالي بس اب ثلاث درجات معقيليو بسفحات كاع توهيبو يتسم وتي صبح أتذنأ ثمريت واسيدو
تماكلاي كومو اتي رقيق زبحالكا دسفح بوتا وسيدو بو تمازازينو لمري حتو ناي دكنستيو حدا عبي ملس زرخبه ايو مهنياتو خبت خلو ابزن حموش تعدتات زي انت سريحو ندكنستيو زتا مرحي خبتي ميتي نخلو زتا مرحي سالسان شدشتن نتو سسان شو منتن ميتاوي ندكنستيو يتمرحو زحجي قليل ايكونا ازي ندكنستيو تمرحي خبلك اللهون بدك نستيو نزمر رحى سدرابيتات زتوها بي سلاسان شو دشتن نت بسسان شو مونتا حجي اتنا حدار زلوها ندحر دميرنا دو بتصحيتنا تنك أسل زلوها نسان كم سو حدار متن اتنا دك نستيو ستوها بأوزري أزيو عبي مالد ابتستخايا دو وركشوبات نقحات كوم زعزز كم تنكتات موبحقاق مريتن أقبابا كالأخلقون مدربة دانتن أقبابا كالأخلقون متكلات أطاقما مريتن شفان مريتن أقبابات أطاقما مكففال مريتن كومون كالوتا قد استئار استاتون تلعيلوم يوم نحمسان أربعة ناي إكستنشن سرحتنياتاتن سبعة حرستوتون تكبار أواجات مريت زملكت توسخ سلطانة تواهيبيون منيستر مريت ماينا كبابن منيستر حرشانون ديقاتات نمهناتن منش ماي عدتات نمهبتامن كان محجز صباح قوغا مريت ناي مدل دال سرحة تاكايدنين بخبت تماشيني رزكايد مدل دال مريت أب مصنع أو حرشا قوامن وطسئيتاون مكفالن أطاقمان ماي نخهلو يوحس أب كلتشحن عصر تربعتن كمون أب كلتشحن عصر تحمشتن أب سرجقا عدتات عنا لعلاين شمان قستحتين كلتا ديقاتات تهاني سأنين كان وطسئيتو دما مهر تأخلي بسالة ساميئتاو توسيخو تي ام عقاب عمدن ماي حد عاب سراح يسرحلو ام مقرب يسرحللو تمحزا خمانت بيللو بوبيلكا خانه تنزلوا قصعتات نتسب باوفيرو تقمل لاي بلودناتو قه محايس لزلو ازيام بمقبار تهزبي روغي زنبرلو بلاس اتن كزنت مايت وي دما ديغاتات حسبتا كمتي مستتحشتو زلو وتسريح بوبيلو خمان ابغدي بمسناوي زتقوملو وي بقرباتهم هلخت زبهالو نغرات اسبيز اخرخبل زقل نمغبار سلازخانا بوبيل كخانه تدحنتن عقابن اكبابين ايرترا موحاسي صرحلي منغستنا ادغبرلنا نخالي اي غبرن ديقاتات فطيرولنا بحق حقساتينا خا منغسنا ازي ديقا منبرنا خمان كبحرش ايكونن حجي خاب ديقا ديقا ذهبنا خلقلبينا صبو علينا بزعباناي حرشازي ناي جاردين توي بزعباناي ماي نيعدي اتاو توي صبو منغسنا برخنا كبير يدلن بر كلبلو نغير يلن نزي بوتا كله بماينا خن بغربو خن بحدي خن اب حيلو غدلت بحال نغرات يبلنا انتايدا طعم بلاد عمبر طعم سراح يلن ديقا سلازلنا اينا ميلا ابزخي يجي صباحن قهو كنتكل منقسي ادالينا قنزو بخفكفلنا سلسة ديقا تسريحلنا مولو عدلنا دخيمنا عقباتنا بماي بماي كاني كالاي زي جرجين كابتشاف نابتشاف كاني عاقمنا لنا محاقاي نكاسو قصو لخم مولو علينا نسوها ووسنا حاقاي لنا حاقاي كامولو حاقاي كاخو نتكامينا نحنا سلازي انتاينا مقول بدا عين سوغولتي قالنا كبل اكلني انا منغسي حرستو سرجعاون بز حساب حجت عامي مزلو سرح اقبطم قليصوم يوم زبصحو دما قدام زنبره سرعه مريت ادكامن وطي زيركبون كم زنبره اذا حدش سرعه مريت كن زياده نخصعرن بتوفاينت نخصرحن كم زتبابعوم يقلصو صعرن غبو محدران انت داهليو حماق مريت زبحال كم زيلو كم زرغاغصو دما يزاربو نحنا حرشا منغسي أو حادثة ترمفو إلو أو حادثة ترمفلنا نقدم دخامي نيروو وصعاني روو نتحادخ يربحخان نتحادخ تكيد وصعاني روو هموصع حجيقن نحنا نحاكي بالتغيير لنا دلو صبوغ لنا كاو قدم نأتوو حجي نأتوو بزح كم زدنا بروبوبو قول كيريو سريح مالك كي عرفكو وقوفر مشي توفر كي عرفكو أبات ريال تحتك راس اللي توفر مالتي أبز سلسة عام الزرغبني أتوات سريحنا عقابي زوهنا أتوات صبور حقنا وصيتون بتعمي حقوشنا دلو صيتون إذا البروجكت زي أوها هيدون خلو يعمل
قال خابتي أب مسرح مكتوت على الوعزو دقبرنايو مريت مستعدلة سدرام اللي تخت عيوه تصنحك سلازين تاي مالتي تي ناتي ويكأن عدم لك زي أوتايا مريتي يا مبال توفري أزيو كم زي تبقسة أب قال فرياتون كابترقي قدي ما أكلا يدي ويس صبح مريتو إلقا تحت كلها حادة خاب حادة زي تفليلو كنتات رينا مالتي إذا أنتايو وجبوا تعيو تمارين تزجبوا خاني وزيتي والله ما تيو حجيب زعوا وحدة محدارة مريت كنا بالكلنا نحر الشخ ونخل لما جهج خو نخل نخلو على ما مالتي سلازي أبزك بروجكت زي قدام النتتي لعلنا معقب معين حمدن مقرب دك ما مقرب تتكبيره حنسة أنا نحور سلازي خلنا سبت رايو سبت جبرة خل مريت بوك هلا بزنا بسي بزنا تياني كنت ناتيك أسب خير يدل تحمق جباري دا أيضا لمر حمق مريت لنا طب هل تبوع عيا دا عيا دلت سب لأن تقاني كان علي دلت سب للسرح تقاني سلسل سرح بتبوع سرح يا كايد الله. Now the farmers are fully aware of best land management practices and they have adopted these practices. The result of this intervention, the productivity of the land within that project area has significantly improved. Crop production has increased significantly and farmers were able to improve their livelihoods. Moreover, the area is now covered with more vegetation through afforestation program. And as a result, the micro environment of that area has improved significantly. أب عدتات حد خاب عبيت تنقطات موحقوك مريت برسة تاقرابيو مخنياتو قرب نهال كتساعات سلزتك أملو نازي شقر نمكلال دما بروجكت كتسال نزلو محدرا مريت نتفتات مقرب قرب تتكاة تساعات كومون كالوت قطبتن وطيتاويان ناقبابات أطاع أما تساعات كمزوه اللو أمكبار عليمو يسرح هذا حانت موقوقو تبهال دارقا every household اللو هزي هذا مبراس أقرب يودل هنا توسا هذا حنة موجود لغة إن شيء دي هذي واحد سلزقنا زحال كي ولا نتعلمهم كا لكن بتكم بقولن قعدت أنزو علو عديثات ساعية مسراتي الرخي تكز بعد نقرب تكز تك على الوعي تبان ناي بحق هذا تك على الوعي نقبل نت هل كتساعات تغطب موجود بعد حنة كتكز تك على بروجكت كتسأل نزلوا محضر أمريت أبصر الجقة شد شاشين تشعة تميتن أربعا مغو قطعت زرقي حلو قدم بتمرتو وسيدنا أب خلطة معالتي سال ساي معالتها بتقبار رياتنا دم هادتنا بزيح نما حزو أيدون قينا نهياتو بهلنا يجيكا مغط حزو بزيح لتقى ما يكونن كابلتا شحامة تمرت حيزنا مستمهرنا هنا خلطة سالستك زي خورس وسيدنا عدو مليدو خلطو عدو مليدو خلطو موغو أدحانت بفلاي قبل على أديتاتن قولعن بسن كتكز سعبنا يسرعة مستنفاس حمامات بمقدال تعنا سدرابيتات أم محلاو عبتا راك تتساوت تسفى تنبيرو اللالو تكي يغلو وزو عنجي تعي ودق نعاقاوين أباها دسو أي ملسني بزاها سكز بزاي ملسني بموقر قرا بلني بزخل بداي تكن بخلطة عنجي تغا أنها الكازا بس تتفسل تفلح تكخايا لن رايا ولا على خازا غزاس تكتبها لي بالله تبوق ما بحكي ولا تجد اكو ولا زامكو قص ولا مدخعي وقال ما ليات وتص جيتي تبها لا ولا جيت غير كان لهمن بلا شيء تنغيره تسعين شو من تميتاوت نايزوم سدرا تتقمتي كابتي قشم ود قشمناتو غيرهم صعاتهم كله خلوها ازي حد عبي ينك مالوتي افت برسات اقرب سلازي اتو نغرو أتصالنات ويكا وحسنات قلوه مالتي إذن دعر تقريبوها تفقر ميريت ببقر إننا كي خيد سون دعر نكيوها ناي ماي مهبتام تحت مايكاني ياريد بزي كازون بروجكت كاتصالنا زلوه محدر عمريت نحرستوت كاتو عمريت بمهاب مبقلاويان أقراب نخطخلو نايفتنا سرحات أكايديو واننتن محدران نايتزتك الأقراب دما كم متبابعي بقطتان وتم حرستوتي ملكات
እቲ ፕሮጀክት ካብ ዝጅምር ኣብ ውሽጢ 7 ዓመት ድማ ቅድሚኡ ተባሕጊጉ ዝነበረ መሬት ሰረጀቃ ሎሚ ብዱር ተሸፊኑ ይርከብ. For me, I think what's important really is to appreciate the partnership between the government of Eritrea and UNDP and of course the global environmental facility towards soil and water conservation. And I think these are things which are key in terms of ensuring sustainable development, and we will continue to invest more in terms of building the capacities of the government, but also other players who are engaged in the area of soil and water conservation. I invite you to enjoy the environment, the ecosystem that has been created through years of investment in the afforestation of the Sarajeka. It's certainly a flagship for us, but also importantly something worth emulating in other countries. تزهر سبتاون غرب زلوه ذو نفسه كفعدي غرب زلوه تا ايدنتيفايد كوينو تلليو معناتي عامت عامت دما غربالو اذا غرب زون فنون يعدي طبعا بهاي الزقمه زي كنه نفسه كفسب غيركم زلوه غيرو غيرو بعلهم زكانا هون كم زحلو كاين معادي لذلك توم معادي ومسحو تخلعتات دروحتكم الجمره مال معناتي توم زحروتكم وين دروق قريب الله مال معناتي لذلك يعني حنجي تطلبهم ديو هي نغزا دل زخانه غيرز دل نغرات نفسه كفسب غيركم زلوه ستغبري بزيات هاش غرو فتح معناتي اقرب نهله تخيلنا منغستي قليل ايكون بتدف قدلنا منغدي منغستي قريصنا نتقمالنا عزيدناون سعرنا نتقمالنا بخاله منغدي ما ياتينا ما نحنا اكو مسمالينا نستنيرنا ما ياتينا كله تغير لنا غرب لحل زخبابي طقمن ربح عندينا الكتريك يتينا 250 شي حخون حتامنا بخانا كله بحبر تستخفل كي تبهله غرب نايز غبل شينا الكتريك يتناز بالوزي سنتين اوصال مزعدي كساب حجي مبقلاوان اغراب نمتكال استات 6 هكتار زهون مريت تماسيحلو كابتي اب قداماي مدرخ نايز بروجكت استتخله 300 حدن شح فلستات استات 190 شح صديقلو 95 كم 100 نايز غراب قلاميطوس كوينو اب زوان اب طقم حرستوت كوعل دقيعلو حرستوت نظام اغراب نهنصان اتونن يتقملم بزحات حرستوتون ابتي بز بروجكت استغرب بوتا نهبي نخفاريو تتابع بعمالو صبوقي تقريو مريتنا تتقينا لو ينابزا عقرب صقميلا نحيي قرب قريجنا إلتريك كم دقتنا دهريو قلو قريجنا قلو هلالنا يقرب كم زقبرنا وتقرب كم حقيا تحلالوا انددي حيولنا تقامو خموخان قرب مئت مئت يزا من زبزو دل قرب عنا ترى يديكون كس كل صدو مناي ممان حقوسنا وسنيو انكف خاب تكبر دلو اللي قاخون بحرشاخون زحد الشاخون ذي اللي مسعنها مال ناس قليلن قلع ناس قليلو تريه ناس قليلو خيدا لها بزقرب ما يون ما يتصري ساتين كم زلنا لنا نحنا بحكي سبق حساب نايمن قسنا سي وسنيو كام نوحي ستوموت كوي عمان تاكي ساقاقاري تعلامي هيجي افرتت كم بعال بون اللمين قيسو بحر عقمي مزرغو بغزي انكا اب تعبيتي ولا خصاب اب كم بعال مانقوسون اب زبوتانا زي يكونوا اللو منقدي يلن بحارة يعني دزا العالم حانت النقوام النخونا لا ترايد مني مغنياتو صبوق في شاي مرارة زمسل اب زي ايتينا اينا دبانا دنشنا عفونا نايب حاك ربيحنا اينا قرب زي بلو سيوات يقولو المالتي حجز قرب زي وراي قوم كله مرعان دحرزلينا افكيدنا قرب افتي استخلنا ينتقم مالتي زعبا جديد نحرق اينو كل هزبي كان اشتاكاس قلوه ني كوميدر هون ولا دنشو هون افنو هون اللي تقزي هوا انتقلنا مالتي زباز حيك فال هزبي ارترا من بابرقو ابحر الشايز مركوس از مالت دما اماين مريتن زولو مركوسا عبي كوم اون اقداس النت محدرا مريت قدن كمزوخن انزر ايو بروجكت كاتسالنا زلو محدرا مريت زمسكورا عوت دما اب كل ارترا ختكبر تخلو خمزلو بو ابيل كادما اب كل بوتاتات ارترا زلو حرستوت زتما حيشه اطا امام ريت نخت اتاتون وصيتا وربحان خرخبون زحجزيو ماين حمد من عقاب زالات حد من دبار اغراب بمسكال كاو حليفون ناب موغوغو اد حنسا غاغورلو ديغاتات وحس مايكركب ناي صري ماي بروجكتات
ንኣሽቱ ዓቕምዝን ተኸባቢና ዘፍቀደ ዲጋታት ክግበር ፀኒዕ እዩ ሕጂ ኩሉ ዘተቓሊሉ እዩ ሕጂ ናብቲ ውሑስ ምሕደራ መሬት ካብ ፀሓና ክኢሉ ማለት እዩ. A very successful pilot. And therefore the idea then is to see how the government of Eritrea can then replicate this to other subzones of Michael, but also in other zobas in Eritrea. And I think just looking at the issue of the land tenure system, looking at the issue of addressing afforestation, addressing soil and water conservation, I think these were major achievements in Sarajeka subzone, and I think should be lessons to be emulated. And I think for me, as UNDP, these are lessons also we need to share with other countries who have this challenge of land degradation.